بعينك هذه ما قالتش؟ ها؟ واش شفت بعينك ما قالتش؟ سيدي الملك، جبت لك احسن طبيب في الكره الارضية، داوا ناس كانوا على وشك النهاية. مرحبا بك عندنا في القصر. الله يسلمك شيخ. يعاودوا علي العبيد فاتك سيدي الملك، داوا شيخ وعجوزه شحال هما ياكلوا ما يشربوا ما يهضروا. الشيخ هذا يا واه يدير هذا. ما حبش نامن حتى نشوف عينيا. تفضل سيدي الملك. واش تحس بناس في أوبسفين سيدي الملك حب العسال مثل. يا سيدي الملك، انا فلاح وراعي وما عندي حتى علاقة مع الطب هذا. كيف تقول له هذا طبيب انا يا؟ الهراوه يا سيدي الملك، لو كان زاد شوية نقول له انا الملك. عمري ما شفت عصا رجعت في. ايه سيدي الملك، الحطبان ما شكات من المسمار، المسمار قالها الماتو فوق راسي. باين عليه طبيب مليح. طب انا جاب لهم الرجال هذا. ورينا حدك يديك هنا. ما نحبش الحنة سيدي الملك. Respire شكسبير transpire. جلس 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 وراك اسمع هذه مرتي انا. خلعني غادي رجلي. اسمعني مليح انت يا يويو، هو اللي يسلك على جانب هنايا. يويو المريض عنده مده هو هكا يا، ما راح ياكل ما راح يشرب، ما حبش حتى ياكل الخبز تاعنا يا. يعطيلو طاجين ولا بلوط خبز عجين شعير. ما يشربش الماء. عطيلو فيشي ولا وين تداوي يويو اللي تطلبوا نجيبوا لك هنايا. ولا ما براش مالك راسك يطير قدام الناس. هيا روح ما راسي صالح احنا مريضين. سيدي الملك، اخرج انت والصعلوك اللي راهو معاك. سيدي الملك، ما نقدروش نفحصوا نساء قدام الرجال. سيدي الملك، الاطباء سهر معاهم. انت ماشي مريضه. انا نعرف. فاهمك انا يا. الله يسلمك شيخ. روم. ها. جيب البرنوس ندير déblessage وتبعني من هنايا. D'accord. D'accord. يا مرتك اختش على اختها. هذه ماشي مرتك هذه. معليش يا سيدي الملك معليش. شوف يا ولد، شدي روحك ماشي تلقي روحك هكذا قدام وتلاقي بعينك. هكذا كاين عشرة قداموني قالت لي نعطيك دارنا، قلت لها لا لا. قالت لي سبقش في الكرن هداك الله، واخا سكرتيني واش تدرتي فيا. بالك يا ولد، بالك. جيب البرنوس وتبعني يا زادت الصحة. الصحة يا بنت حرام. صح قبيحة. صح قبيحة حمدو تفرح صحة. قولي لي واش حسيتي كي شتيني دخلت في الأول؟ ماشي انا المريضة، هو يويو المريض. وين المريضة؟ ورثة وعيطوا لي لاباس. حاشا الله راسك. قولي لي شحال وعندهم اللي راهو في هذه الحالة؟ تقدروا تسقسيه. بصح والو بكوش ما يهدرش ماشي. اسألني وانا نجاوبك. قولي لي شحال في عمرك؟ انا ولا هو؟ هو ما انتيش شحال في عمرك؟ جيت نداوي هو ولا انا؟ بك انتي نداويه هو يا ربي واش داريتي كاع؟ واش جابك؟ جابني القلوس واش اش عطيتولو كاترجي كلاموكسيل نيفوترين شميعات كاع. ها؟ يتحسن الاطباء ما عرفولوش مسكين. مسكين جزاهم كاع قطع لهم رسالهم. قولي لي من وقتاش هو مبكش هكا مبلع مغموم؟ كان عنده كيل ولا هرب. كلا شبع جاع هرب، حكموه قطعوا له راسه. اسيد الملك راسي بالغ لا تقطعوا ما دير به والو. واحد انايا يا داويه يقطع لك راسك هنايا. بصح سيد الملك في الاول قلت كان راعي وفلاح. داوي لي يويو وليت تطلبوا نجيبوا لك هنايا. واش نطلب سيد الملك؟ ندي حاجة ماشي تاعي. ايه سيد الملك شوف هذا السم اللي فسد لي حياتي. ايه سيد الملك حتى انا مريض، ما عرفت نفرق لا بين الصح والغلط، ما نعرف لا الظلم الصحيح يا سيد الملك. انا اللي راني مريض لا تداويني. شبيه هنايا؟ انا اللي وش بيا سيدي الملك؟ شنو يصرى هنايا؟ ايه.